ظاہراً دعویٰ ہمشیا کدیے کہ ما مسلمانے آں، لیکن حقیقتاً آ مسلمان نیا، بلکہ منافق، دل اندرا ودیا کفر آ داشت۔ اور عبداللہ بن ابی اے ہما منافق ءَ کہ اشی منافقت ءِ سما کل صحابہ کرام ءِ جماعت ءَ را است۔ اور مرشی تک منافقانی لسٹ ءِ لافا نامزد منافق عبداللہ بن ابی ہیں، جو کہ ہر یک وقت تو ہما عبداللہ ابن ابی جب مرتا تو آئی بچ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ گورا اتک اور آئی بچ کہ استے سچا مسلمان یا اور پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ صحابی۔ عبداللہ بن ابی ءِ بچ پیدا گئے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ گورا کہ یا رسول اللہ، منی ابا مرتا، اعطنی قمیصک وصل علی۔ یا رسول اللہ، ما ہمے باڑایاں کہ تو وثی جان ءِ قمیص ءَ، وثی جان ءِ چولا کش دے، ما وثی ابا را کفن ءَ دے۔ اعطنی قمیصک فکفنہ منہ۔ یا رسول اللہ، تو وثی جان ءِ چولا کرتا مبارکہ دے، فکفنہ، تاکہ من تئی ہمے چولا مبارکہ گو وثی ابا را کفن ءَ دے۔ اور شاید تئی چولا ءِ برکت اللہ تعالیٰ معاف کرت۔ یا رسول اللہ، صلی علی، اے اللہ ءِ نبی، من چاہگاں کہ تہ بیا منی ابا ءِ جنازہ پڑھائیں۔ صلی علی، شاید کہ تئی جنازہ ءِ پڑھگا گوں اللہ تعالیٰ آئی معاف کر۔ کردار ءِ تہ ہر یک ءَ را سمائیں کہ منافق، دھوکے باز، لعین، پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابہ کرام ءَ را تکلیف دیو۔ یا رسول اللہ، کردار تہ ہمیشہ تھی، لیکن من تئی کرتا مبارکہ گوں، تئی چولا مبارکہ گوں آئی ءَ را کفن ءِ دیگا باڑایاں، شاید ہمیشی ءِ مغفرت ءِ سبب بی۔ یا رسول اللہ، تہ بیا اشی ءِ جنازہ پڑھائیں، شاید کہ تئی جنازہ ءِ پڑھگا گوں اللہ اشی ءَ معاف کت بلی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ وثی چولا مبارک کشتو دا۔ رحمت والا نبی کہ است۔ اللہ فرمانے، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، من ترا سجوئیں جہان ءِ واسطہ پر رحمت کتو دنیا ءِ اندرا دیم دات۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم رحمت للعالمین ءِ تقاضا دے ہمیشہ کہ ہر رنگ ڈکھے تکلیفے ملی، لیکن پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمانجا درگزر کن، معاف کت کن۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم وثی ڈکھانی تکلیفانی وٹا نہیں تھا کہ زندگی ءِ لافا اشی ءَ منا گوں چے سلوک کھدا، منا اور منی جماعت صحابہ کرام ءَ را چکر تکلیف داثئی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم وثی قمیص مبارک کشتو دا کہ ہاں گر بر وثی ابا را کفن۔ جنازہ ٹائم بیتی، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ را اتکو عرض کھدے، یا رسول اللہ، نی منی ابا ءِ میت ایریں، تئی جنازہ ءِ پڑھائیں، انتظار ایں، بیا منی ابا ءِ جنازہ پڑھائیں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم جنازہ ءِ پڑھغ ءِ واسطہ تیار بی گئے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اتکو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ اگا جنگ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ دامنا گرنگے، یا رسول اللہ، ترا سما استیں کئی جنازہ ءِ پڑھائینگا روئے؟ یا رسول اللہ، تہ منافق ءِ جنازہ ءِ پڑھغا چیا پر روغا ئے؟ اے تہ منافق ایں، تئی ذات ءَ را دھوکہ داثئی، تئی صحابہ کرام ءَ را تکلیف داثنگتی، جہاد ءِ میدان ءِ لافا شار گوں دغابازی کثئی۔ یا رسول اللہ، تئی اہلیہ حضرت عائشہ چکا تہمت اور الزام جتھی۔ یا رسول اللہ، تو ہمنگے مردے جنازہ پڑھائنگا چیا پروگا؟ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائے تا، عمر، منا اللہ تعالیٰ یا اختیار دا، اللہ تعالیٰ یا منا اجازت داتا کہ استغفر لهم او لا تستغفر لهم، کہ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، چاہے ایشی جنازہ پڑھے، استغفر لهم او لا تستغفر لهم، چاہے ایشی جنازہ مپڑھے۔ ترا اجازت یا رسول اللہ، پڑھئی دی تئی مرضی، نوا پڑھئی دی تئی مرضی۔ لیکن ان تستغفر لهم 70 مرة فلن یغفر اللہ لهم۔ کہ اے میں سوہنا رسول، ان تستغفر لهم 70 مرة، لیکن میں ہمیں اعلان عاشقاں، اگر تا 70 دھکا دی ایشی جنازہ پڑھے، فلن یغفر اللہ لهم، اللہ تعالیٰ معاف ایشی گڑ دینا۔ 70 دھکا اے میں پیغمبر ایشی جنازہ پڑھے تا، ما اللہ گڑ دے ایشی معاف نہ کھنا۔ لیکن تئی مرضی، استغفر لهم او لا تستغفر لهم، پڑھئی دے تئی مرضی، نوا پڑھئی دے تئی مرضی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمانے، عمر، اللہ تعالیٰ یا منا اجازت داتا، میں ایشی جنازہ پڑھائیں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم آتکو میت ءِ سامنا یا جک دو، عبداللہ بن ابی ءِ جنازہ پڑھائے۔ جنازہ پڑھی جی تھا۔ عبداللہ بن ابی ءِ لاش زڑتو قبرستان آ بڑتا ہے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم پدا جک۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم جب آتکو قبرستان آ پجی تھا، عبداللہ بن ابی قبر ءِ لافا پیشہ مان کھدس۔ لیکن پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائے تا، ایشی لاش ءَ کش۔ قبر ءِ لافا مان کھدنگے لاش پیغمبر صلی اللہ علیہ وسلم کشائیں تا۔ وضع رکبتیہ۔ حدیث پاک ءِ لافا کہے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم عبداللہ بن ابی ءِ لاش زڑتا اور وثی کونڈانی چکائے۔ قبر ءِ مان کھدنگے لاش پیغمبر صلی اللہ علیہ وسلم کشتا، وثی کونڈانی چکا ایر کھدئی اور پیغمبر صلی اللہ علیہ وسلم وثی زبان ءِ لعاب مبارک کشتو آئیں جوڑان جدو اشتا کہ شاید ہمیں لعاب ءِ وجہ اللہ معاف۔ لیکن اللہ تعالیٰ اعلان، فلن یغفر اللہ لہ، کہ اے میں پیغمبر، ما ایشی معاف گڑ دلا۔ جب پیغمبر صلی اللہ علیہ وسلم جنازہ پڑھائیں تا، قبرہ تک پجیا شدئی، پیغمبر صلی اللہ علیہ وسلم واپس بھی تو آتکا اللہ تعالیٰ یا اے آیت نازل فرمائے۔ اے آیت اندر اللہ تعالیٰ چے فرمائے؟ رب العالمین فرمانے، ولا تصل علی احد منهم مات ابدا۔ اے میں پیغمبر صلی اللہ علیہ وسلم، اے منافقانی لافا جب کوئی کسے مری، تتا ہما مرتگیں منافق جنازہ کبھی بھی نما پڑھائیں۔ ولا تصل علی احد منهم مات ابدا۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، اے منافقانی جنازہ ءِ پڑھگے ترا اجازت نئے۔ جب اے منافقانی لافا کوئی کسے مری، اے محبوب صلی اللہ علیہ وسلم، ولا تصل علی، ترا چاہیے کہ تا ایشانی جنازہ کبھی بھی نما پڑھائیں۔ ولا تقم علی قبرہ، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، تا اے منافقانی قبرانی چکا دے کبھی نما برو۔ اے میں پیغمبر صلی اللہ علیہ وسلم، تئی رحمت للعالمین صفت ودی ہندا، لیکن اے منافقانی جنازہ دے ترا نہ پڑھائنگی ایں۔ اے میں پیغمبر صلی اللہ علیہ وسلم، اے منافقانی قبرانی چکا دے ترا کبھی بھی نہ روگی ایں۔ یا رسول اللہ، ترا اے قبر چکا دے روگی کبھی بھی جکگی نہ۔ انہم کفروا باللہ ورسولہ، چیا پاکہ شاں وتی زندگی اللہ اور اللہ کے رسول نافرمانی لافا گزارتے۔ وماتوا وهم فاسقون، اور اشانی موت دے ہمے حالت لافا آتکا کہ فاسقاں، گناہگاراں، اللہ اور اللہ رسول نافرماناں، اللہ اور اللہ رسول باغی اور غداراں۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، ہمے واسطہ پہ، تھئی واسطہ پہ کبھی بھی جائز نہ کہ تو برو ہمیشانی نماز جنازہ پڑھائنے یا برو ہمیشانی قبرانی چکا جکے۔ لیکن دومی باقی مسلمان کہ استا، ہما مسلمانانی جنازہ لافا دے شرکت کاں، ہمانی قبرانی چکا دے برو۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، تئی جندے واسطہ پدے حکم ہمیشیں اور تئی امت کلیں مسلمانانی واسطہ پدے حکم ہمیشیں کہ کوئی بھی مسلمان اگر فوت بی، ہما فوت بیتگیں مسلمان جنازہ دے برے شامل بیے، ہمائیا قبرستانانی تک پجینے دے سہی، قبر لافا دفن دے کنائنے اور ہمائیا قبر لافا جکے، ہمائیا واسطہ پہ دعا دے لوٹے۔ ہمے واسطہ پہ پاکیں پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائتا، ما من میت تصلی علیہ امة من المسلمین یبغون 100 کلہم یشفعون لہ الا شفعوا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ اگر کوئی مسلمان فوت بی اور مسلمانانی جماعت لافا 100 مردم برو ہمائی جنازہ لافا اوار بی، 100 مردم برو فوت بیتگیں مسلمان جنازہ پڑھی، اللہ اگا ہمائی سفارشا کنا، پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائتا گڑا اللہ تعالی ہما مسلمانانی سفارشا قبول کا میت حق لافا۔ دومی حدیث لافا اتکیں، پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائتا، من اتبع جنازة مسلم ایمانا و احتسابا وکان معه حتی یصلی علیہا ویفرغ من دفنها فإنه یرجع من الآخر، یرجع الآخر بقیراطین، یرجع من الأجر بقیراطین، کل قیراط مثل احد۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائتا، جب کوئی مسلمان فوت بی، شاہ ہما فوت بیتگیں مسلمان جنازہ دے برے شریک بیے اور قبرستانہ تک ہمائیا پجیا بریت، ہمائیا ہند دے کنائنے، فرمائتے اللہ تبارک و تعالی شارا دو قیراط اجر عطا فرمائنی اور فرمائتے یک قیراط کہ استیں احد ٹیڑا گوں برابریں، یعنی اللہ تبارک و تعالی دو احد ٹیڑے لائقیں اجر اور ثواب شارا مسلمان جنازہ پڑھگا گوں اور مسلمان دفنائنگا گوں عطا فرمائنی۔ اور اگا پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمانے، ومن صلی علیہا ثم رجع قبل ان تدفن فإنه یرجع بقیراط۔ فرمائتے اگر کوئی کسے فوت بیتگیں مسلمان جنازہ تا شریک بیگیں، لیکن دفن کنائنگے تک اوار نویگیں نی، بلکہ جنازہ پڑھتو گڑدگیں، فرمائتے گڑا ہمائیا را اللہ تعالی احد ٹیڑے لائقیں یا اجر اور یا ثواب عطا فرمائنی۔ ہما کہ میت دفن کنائنی، جنازہ پڑھی، دو اجر مالکیں۔ صرف جنازہ پڑھگنی، پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمانے، صرف جنازہ پڑھگا گوں دے اللہ تعالی احد ٹیڑے لائقیں نیکی ہمائیا را عطا فرمائنی۔ اے جنازہ چند فضائل اشکدیں۔ مگر جنازہ اور میت متعلقہ چند احکام اور مسائل دے است۔ سری اہم مسئلہ ہمیشیں کہ جب فوتگی بی تو آہی تجہیز، تکفین اور تدفین واسطہ پہ حتی الامکان مردم کوشش کن کہ جلدی کن۔ آئی ءِ تڑ دیگ ءِ، کفن کنگ ءِ اور جنازہ ءِ ہند کنگ ءِ واسطہ پا ہرچی کہ مردم ءِ دست بی، ممکن کوشش بی مردم جلدی کن۔ دومی نمبر کہ اگر فوتگی جب بیگ ایں تو مئے علاقہ ءِ لافا رواج ہمیش ایں کہ ہما لوگ ءِ مرد حضرات دے اور بالخصوص زائیفا زور ءِ آوازا گوں داہان کناں، زور ءِ آوازا گوں گریاں اور یا سریلا اندازے آ گوں گریاں، سجویں محلہ سمجھے۔ تو ہمے مسئلہ دے اش کنے کہ آوازا گوں زور ءِ گریگ مرد ءِ واسطہ پدے، زائیفا ءِ واسطہ پدے ناجائز ایں اور گناہ کبیر۔ بغیر آوازا گوں دل ءِ لافا اگر کسے گریئی، چما یا انزی بے، آئی ءِ منع نہ شریعت ءِ لافا۔ آئی ءِ طبعی شے۔ لیکن زورا گوں داہانی کنگ، دیم کٹگ، گریبان دنگ، ہمے عملاں یا پیغمبر صلی اللہ علیہ وسلم لا تعلقی ءِ اعلان فرمائے۔ ہمے شے بالکل جائز۔ اور سیمی نمبر کہ جنازہ ءِ جب مارے اطلاع ملے تہ تو ما جنازہ ءِ شریک بیگ ءِ کوشش ءَ کر۔ چیارمی نمبر جنازہ ءِ واسطہ پہ مسئلہ ہمیش ایں کہ جنازہ ولی سرپرست ءِ اجازت ءَ گوں بی، یعنی ہما ہانی کہ میت ایں، ہما خاندان ءِ لافا یم مردے اجازت جنازہ ءِ واسطہ پہ ضروری۔ اور پنچمی نمبر کہ جنازہ ءِ واسطہ پہ بہتر ہمیش ایں کہ مردم میدان ءِ چکا جنازہ پڑھائے۔ بلا عذر مسیتانی اندرا جنازہ نے پڑھگ اے مکروہ، میدان ءِ لافا جنازہ پڑھگ اے سنت۔ ششمی نمبر کہ غائبانہ نماز جنازہ ءِ پڑھگ اے دے مکروہ اے۔ غائبانہ نماز جنازہ نہ پڑھگی۔ کہ فوتگی کوئی دومی ہندیا بیثگا نی جنازہ دومی علاقہ ءِ لافا پڑھگا تی، ہمے عمل دے بالکل جائز نہ۔ جو کہ مئے علاقہ ءِ لافا آہستہ آہستہ یہ ہمے رواج پھیلجی نے۔ چند سالہ پیشا یہ مردے غائبانہ جنازہ ءِ پڑھا دیتا۔ اور ما ہمایا مسئلہ ڈسگا، آ مڑد تو مئے جند گردنا فٹ کی۔ اور دومی جنازہ ءِ واسطہ پہ ہمے مسئلہ دے اش کنوں کہ جنازہ ءِ لافا تکرار نہ وی۔ دو ہندا جنازہ پڑھائینگ اے دے مکروہ۔ بس ہمودا کہ میت ایں یا علاقہ ءِ مردم خاص کا ہما یا علاقہ ءِ لافا جنازہ پڑھائینی، دومی علاقہ ءِ لافا جنازہ ءِ پڑھائینگ ءِ ضرورت نہ۔ جنازہ ءِ تکرار اے دے مکروہ۔ ہفتمی نمبر کہ جنازہ یا رندا مئے علاقہ ءِ لافا رواج ایں کہ کل یا ہند بی یا ننداں، دستاں کھڑو کناں، اجتماعی دعا ءِ لوٹ۔ جنازہ یا رندا یاد کنے کہ یا ہند بی گو نندگ، دستانی کھڑو کنگ و اجتماعی دعا ءِ لوٹگ اے دے بدعت ایں، سنت ءِ خلاف ایں، ہمے شے دے ناجائز۔ ہشتمی نمبر کہ جنازہ جب پڑھجی گئے، گڑ قبرستان ءِ وٹا جب میتا برگ آیاں، مئے علاقہ ءِ لافا رواج ہمیش ایں کہ سئے دھکا پتہ نہ، چار دھکا یا ہفت دھکا، منا سما نہ، ما اشکدی لافا ہمیں گات کا کہ میت ءِ ہما کٹا ایر کناں، گڑ کھڑو کناں کہ چہل قدمی آ کناں۔ تہ ہمے میت ءِ ایر کنگ، کھڑو کنگ، ہمے دے یا بدعت اے، ہمے دے شریعت ءِ لافا جائز نہ۔ نومی نمبر کہ میتا جب قبرستان آ برگ آیاں، گڑا مئے علاقہ ءِ لافا ہمے رواج دے استیں کہ قبر ءِ چیاریں کنڈا یا برے میت ءِ چھرینہ کار۔ تہ میت ءِ ہمے قبر ءِ چیاریں کنڈا لافا چھرینگ و آرگ، اے دے یا بدعت اے، ہمے دے شریعت ءِ لافا یا ثابت چن۔ 10می نمبر کہ میتا جب قبر ءِ لافا ایر کنگ آیاں، گڑا ہفت کوہ ہما قبر ءِ لافا میت ءِ لاش ءَ پجیا چگل دیاں کہ ما نی وتی دستانی کاراں بش کنوں۔ تہ اے دے یا بدعت عمل اے، ہمے شے دے بالکل جائز نہ۔ 11می نمبر، مئے علاقانی لافا ہمے رواج دے استیں کہ یم مردے اگر جاڑیں چک پیدا بیثگاں، ہمانی لافا یکے فوت بی، گڑا ہمائی جب برا قبر ءِ لافا مان کناں، گڑا آئی پجیا یا دار یار کار کفن ءِ گپلے بیڑا، ہمائی پجیا مان کناں کلاں تی کہ نی تئی سنگت ہمیش ایں، مئے دومی جاڑ ءِ کوٹگا بلو دے زندگی۔ تو ہمیشہ دے بدعت ءِ، شریعت اور سنت ءِ خلاف۔ دوازدہمی نمبر کہ بعض مردم میت ءِ پجیا قبر ءِ لافا کلمہ و لکھا مانا کنا۔ اور بعض مردم ہمیں کسائیں سورۃ الیاسین کہ ٹھیسی ہیں نا، ہمیں سورۃ الیاسین آدے قبرستان آ، قبر ءِ لافا میت ءِ پجیا مانا کنا کلاں، تو ہمیں کلمہ اور قرآن ءِ بے حرمتی اور توہین ءِ، ہمیشہ نے دے میت ءِ پجیا مان کنا اے دے ناجائز۔ سیزدہمی نمبر کہ میت جب قبر ءِ لافا مان کھدو، ہند کھدو، آہیاں رندا مئے علاقہ ءِ لافا رواج ہمیش ءِ کہ قبر ءِ چکا جکاں آذان دیا۔ ہمیں قبر ءِ لافا جک وہ آذان دیا، ہمیشہ دے بدعت ءِ، شریعت ءِ لافا ثابت شنے ہمیں دے گوڑا۔ اور اشی ءِ علاوہ قبرانی بھڑی یا بڑز کنگ اور قبرانی پکو کنگ، اے شے دے شریعت ءِ لافا جائز نے، حدیث ءِ لافا منع آتکے۔ قبر ءِ زیادہ سے زیادہ بڑزی بس یک گوکو، گوکو ءِ مقدار تک قبر بڑز بی۔ اشی ءِ زیادہ بڑز کنگ اور قبرانی پکو کنگ ہمیشہ دے شریعت ءِ لافا بالکل جائز نہ۔ اشی ءِ علاوہ دومی نمبر مسئلہ کہ جب میت ءَ دفن کھدو گڑتو پھیرا گیا، تگڑدے دارگ اے شریعت ءِ لافا ثابت ءِ، سنت ءِ۔ میت ءِ تعزیت کنگ اے سنت ءِ، شریعت ءِ لافا ثابت ءِ۔ لیکن ہمیں سیمی روش، چلمی روش، جمعانو، آسرو، سال، ہمیں کل کہ استے مئے جندے ٹائیں رسم، رواج اور بدعتاں ہمیشہ یعنی کنگ ءِ بالکل قطعاً ضرورت نہ۔ اگر میت ءِ جندے مالا یا ہمیں عملاں کنگ آیا تو ہمیں گناہ کبیرہ ءِ۔ اگر کس وزی جیبا ءِ خرچ کنگ ءِ میت ءِ وارثانی لافا، تو گڑا ہمشی ءِ ہمیں صورت ءَ گنجائش استے کہ نیت ثواب ءِ بیتی، رسم اور رواج ءِ پورا کنگ مبیتی، سیمی چلمی روش، جمعہ ءِ روش اور سال مبی کوئی بھی روش۔ ہمیں صورت ءَ اجازت نہ ہے، ہمیشہ قطعاً اجازت۔ اور اشی ءِ رندا آخری اور اہم مسئلہ کہ ہما لوغ ءِ لافا کہ فوتگی بی ہیں، ہما ہی براس، بچ، ناوزار، رشتہ دار، سال آ تک، دا کرا تک کہ ہما مرد ءِ سال داث یا نئے، آ مرد سیاہ جراں جان کنا، سیگ کنا۔